آزمانک کول۔ نبشتہ کار اصغر لال۔ آ سگریٹ ءِ دراج دراجیں کش گران ات ءُ جیڑگ ءَ ات کہ اسکول ءُ 2 ماہ ءِ موکل ءَ بند بوتاں، نوں وتی بٹاں کجا بہا بکناں؟ ہمک سال اسکولانی 2 ماہ ءِ گرماگ ءِ چھٹی بنت، گڑا لالو ءِ تکانسری گیش بنت۔ لالو وتی کہول ءِ یکیں مردم ات کہ آئی ءَ دو چک ءُ زال ءِ ذمہ واری کوپگان ات۔ آئی ءِ لوگ باڑئیگ ات۔ آئی ءَ ہمک ماہ 5000 کلدار لوگ ءِ کرایہ دئیگی ات۔ آئی ءَ سگریٹ لوگ ءَ چہ دور چگل دات ءُ ہمے پیسلہ کت کہ رواں کارے شوہاز کناں۔ بس انت نوں بٹ ءِ بہا کنگ۔ اے ہالے نہ انت۔ 2 ماہ 10 روچ لوگا نندگ سک گران انت۔ آ میتگ ءِ درائیں مزنیں دکاناں روت پہ کار ءَ، بے سوب بیت۔ گڈسرا راشن ءِ دکانی ءَ آئی ءَ کارے رسیت۔ اے ہمے راشن ءِ دکان انت کہ لالو ءَ مدام وتی بریانی ءِ دان چمدا گتگاں۔ ماہ ءِ 15000 پگار پہ آئی ءَ ٹہینگ بوت۔ لالو ءَ پہ اے پگار سک کم ات، بلے آئی ءِ کرا دگہ راہ نیست ات۔ آ سک لاچار ات۔ دکان لالو ءِ لوگ ءَ چہ پیدل نیم کلاکے دوری ءَ ات۔ آ مدام پیدل شت ات کہ کرایہ زر دگہ کاری ءَ بیاہاں۔ اے اولی ماہ آئی ءِ دل ءَ سالی ءِ برابر ءَ ات، کٹگ ءِ نام ءَ نزانگ ءَ ات۔ لالو ءِ ودار ءِ گرانیں ساہت کٹت، پگاری رست، گل ءَ بال بوت۔ اے گرماگ ءِ ماہ ءَ ہمائی کہ ہم بتکا آئی ءَ دپ نہ جتگ، بے زری ءَ۔ لوگ ءَ سر بوت گوں 2 سیر ہمب ءَ۔ لوگ ءِ مردماں آئی ءِ دست ءَ ہم دیستنت، آ سرپد بوتاں کہ لالو ءَ پگار گپتہ۔ اے شپ ءَ داں دیر ءَ چکاں گوں لالو ءَ دیوان کت۔ سہب ءَ پاد اتک شت کار ءَ۔ بیگاہ ءَ وہدے چہ کار ءَ واتر بوت، لوگ ءِ تہا بازیں جنین ءِ گندگ ءَ ابکہ بوت۔ لوگ ءِ دوئیں کمرہ چہ جنیناں پر اتاں۔ آ شت چت ءَ نشت۔ کمو دیر ءَ پد کش ءِ ہمساہگ ماہل گوں بٹ ءِ تال ءَ چت ءَ اتک۔ ماہل لالو ءِ جنک ءِ دوستیں دزگوہار انت۔ آ ورنا لالو ءِ لوگ ءَ بوتہ۔ لالو بریانی ءَ گندی، آئی ءِ دل ءَ شدے زندگ بیت۔ آ ہچ گپ نہ کنت۔ ماہل بٹ ءِ تال ءَ ایر کنت ءُ روت۔ لالو بٹ ءِ تال ءَ ساپ کنت ءُ وتی دیم ءَ چہ دور کنت۔ دستاں لانکیک ءِ گوما پاک کنت ءُ کیسگ ءَ چہ سگریٹے کشیت ءُ بن دنت۔ دو کش جنت۔ بازیں بریانی ءِ ورگ ءَ دلی بد بیت۔ سگریٹ ءَ توسیت ءُ کیسگ ءَ کنت۔ کلاکے ءَ پد لالو ءِ جنک برز ءَ کئیت ءُ گوشیت۔ ابا، ترا شیر جان لوٹگ ءَ، منی ہیال ءَ باڑہ ءِ رند ءَ اتکہ۔ آ دل ءَ جیڑیت کہ شیر جان ءَ کئے ہال دات کہ من پگار گپتہ۔ نیلیت کہ یک ءُ دو روچ اے زر کیسگ ءَ مان بہ بنت، دانکہ کیسگ ہم جلواناک بہ بیت۔ روت دست ءَ کیسگ ءَ مان کنت، 5000 کلدار آئی ءِ دست ءَ دنت ءُ پدا لوگ ءَ پتری۔ نشتگیں جنین درا شتگ اتنت، لوگ ہالیگ ات۔ آ شت نشت، چمی برانڈہ ءِ ہالیگیں دوئیں لوہیگانی سرا کپتاں۔ آئی ءِ تکانسری گیش بوت۔ اے دوئیں بٹ ءِ منجل کئے ءَ منی لوگ ءَ دیم داتگ انت؟ ہمے پگر ءَ گار ات کہ آئی ءِ لوگی گلاتون اتک ءُ آئی ءِ کش ءَ نشت ءُ گوشتی۔ شکرے واجہ ہدا ءَ مارا عزت دات۔ من کہ اے مردم دیستاں، دل ءَ وارت کہ مشکل ءَ دو منجل پورا بہ باں، بلے واجہ ہدا عزت دئیوکے۔ لالو ہید بوت، دیم ءِ ہیدی پاک کتنت ءُ گوشتی، اے دوئیں منجل بٹ تو کتگ انت؟ آؤ، تو اولی پگار گپتہ، ما کول کتگ کہ پگار ءَ گرے دو منجل بٹ کناں۔ بٹ گرادوکا ہم رعایت کتا، دگرا منجلے 5000 گری، تئی نام من گپتا منجلے 4500 گپتی۔ من گوشت لالو کئے ترا زراں داں۔ لالو ء ہیداں پیژار بست، گپی نہ بوت۔ دستی سرا کتنت و تک و نک ہاموش بوت۔